бо мақсади хушугуворо ва хотирмон пешвоз гирифтани идҳои дар пеш истода аз ҷумла баҳори оламафрӯз ва наврӯзи аҷам аз санаи 21 то 27 феврали соли ҷорӣ дар қасди варзиши 20-солагии истиқлолияти шаҳри Хуҷанд ярмарка фурӯши маҳсулотҳои ҷамъияти саҳомии кушодии қолинҳои Қайроқум ташкил ва баргузор гашта истодааст. дар ярмаркаи мазкур зиёда аз 50 намуд молҳои аълосифати ин корхона ба намоиш ва фурӯш гузошта шуда барои ҳама намуд қолинҳо 30% тахфифи идона пешниҳод гардидааст. ҳамаи қолинҳое ки мо дар ярмарка пешниҳод карда истодаем бо ашёи хоми аълосифат истеҳсол карда шуда бо дастгоҳҳои муосири Белгия истеҳсол карда мешавад. ба гуфти намояндаи ҷамъияти саҳомии кушодии қолинҳои Қайроқум Акмал Ҷурабоев, сол аз сол дар баробари афзоиш ёфтани ҳаҷми истеҳсолот талаботи мардум низ ба сифати маҳсулот зиёд шуда истодааст. аз ин лиҳоз роҳбарияти коргоҳ барои қонеъ намудани талаботи мизоҷон технологияи нави қолинбофии аълосифатро ки истеҳсоли давлати Белгия мебошад харидорӣ намуданд ки алҳол дар он қолинҳои сифатан аълову зичияшон баланд бофта шуда истодааст. маҳз таваҷҷӯҳ ба сифат ва коркарди хуби маҳсулоти хоми ватанӣ аст ки имрӯз қолинҳои Қайроқум на танҳо дар Тоҷикистон балки дар кишварҳои Русияву Қирғизистон ва Афғонистон харидорони зиёди худро дорад. агар нахустин маҳсулоти ҷамъияти саҳомии кушодии қолинҳои Қайроқум соли 1960 бо чанд адад тарҳ пешкаши харидорон гашта бошад, имрӯз ин коргоҳ аллакай 6000 намуд тарҳ ё худ нақшу нигоҳро дар қолинҳо нақшрезӣ мекунад. пас бо харидории қолинҳои хушсифати Қайроқум манзили худро оро дода аз сифати баланду нақшофарии шарқиёнааш ҳаловат баред. ساکن دهه کفترخانه جامعه دهاتی به نام خدای رجب فینایی واسه دوران عینیدینوف زیاده از 2600 کتاب بدیعی مطالعه نموده آنها را در کتابخانه شخصیش نگاه داشته است. کتاب‌های بدیعی از ایجادیات شاعران و نویسندگان کلاسیک و معاصر، شعر و حکایه‌ها، روزنامه‌های دوری با کتاب و مجله‌های دیگر رفع‌های این کتابخانه جای خالیگی ندارد. در جمع‌آوری کتاب‌ها به دوران برادرش نعمت‌الله کمک رسانیدند. دوران مقصد دارد که در دهه بنای کتابخانه ساخته این گنج معنوی را پیشکشی ساکنان دهه‌شان نماید. در این خصوص او با مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه واسه مراجعت نموده است. این پیشنهاد دوران را مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه واسه با توجه بلند قبول نمودند. با عیادت دوران آمده از کتابخانه او دیدن نمودند. پیش از مراسم گذاشتن سنگ اساس بنای کتابخانه در دهه کفترخانه همایش فرهنگی دایر کرده شد. در این جمع ساکنان دهه نورسان و جوانان دهه اشتراک نمودند. رئیس ناحیه واسه با دوران و برادرش نعمت‌الله برای چنین اقدام را پیش گرفتنشان اظهار منتداری بیان نمودند. دوران و نعمت‌الله عین‌الدینوف امکانیت محدود جسمانی داشته باشند هم زندگی را دوست می‌دارند. در دهه کفترخانه صاحب آبرو و حرمت همدهگانشان هستند. دوران سابقه 23 ساله آموزگاری داشته در تعلیم و تربیت نسل نورس دهه سهمی ارزنده دارد. شعر میگوید مجموعه نوشته هایش در یک چند کتاب جمع آورده شدند. چهاربینی ایدانه بخشته بر روز قوای مسلح جمهوری اسلامی در سحن تابستان با اشتراک آموزگاران و خوانندگان، مسئولان جماعت دهات، شعبه معارف، نماینده والدان برگزار شد. پس از آغاز رسمی تنتنه ایدانه نخستش نشان احترام به شهیدان جنگ بزرگ وطنی با پایه مجسمه یادگاری گلچنبرها گذاشته پارچه‌های شعری قرائت گردیدند. سپس از طرف خوانندگان برنامه ادبی نمایش داده شد که در آن از راه پرشریف تعیین نموده ارتش ملی در سالهای استقلالیت، قهرمانی و جانبازی‌های پدران شهرتمند در جنگ بزرگ وطنی سخن رفت. گشت نظامی قسم دیگری چهارمین بود که در آن خوانندگان صنف‌های بالایی با اصرار لباس نظامی فعالانه شرکت ورزیده یک نفس ثابت نمودند که آنها به خدمت مادر وطن تا جای آماده‌اند. جنگ تنبتن مسابقه زیادی ورزشی نیز در سطح خوب تشکیل کرده شد. در این چهاربین نیز خوانندگان صنف‌های بالایی با تیاری همه طرفه اشتراک نمودند. در جامعه چند از مهمانان از جمله کارمندان شعبه معارف، جماعت دهات، نماینده والدان سخن گفته برای تشکیل چنین چهاربینی اظهار سپاس نمودند. در خاتمه با نظر داشتن مقدار کالا هیئت حکمان غالبان گشت نظامی و مسابقه ورزشی را معین نمودند. سپس به اشتراکچیان فعال چهاربینی ایدانه و دسته‌های غالب افتخارنامه سپرده شدند. چهاربینی آموزگاران و خوانندگان مؤسسه تحصیلات میانم رقم 5 دهه چهارباغ جماعت دهات کاستراش نشان داد که اینجا با جشنواره وطن عزیز خود تاجیکستان
اعتقاد و احترام زیاد دارند و با آن ارج میگذارند. دیروز در گیمنازیوم رقم 13 شهر خوجند به افتخار 26مین سالگرد روز ارتش ملی مسابقه حربی ورزشی کنی پسرها برگزار گردید. در این مسابقه صنف‌های 11A، 11B و دسته یکچنی صنف‌های D اشتراک کردند. سرول دیرکتور گیمنازیوم خورشید عطابایو همگان را با عید بزرگ ملی تبریک کرده اظهار نمود که امروز تمام کوشش و چاره-اندیشه‌های راهبریت و جامعه آموزگاری برای آن روانه کرده می شود که برحق جوانان سالم و با معرفت و وطن دوست و مهنت‌قرین را تربیت نموده به کمال رسانند. بعداً دسته از روی یکچند نمود برداشتن تن در بروز، برداشتن تن از زمین، دست خوابانی، سنگ برداری، جدا نمودن قسم‌های اتوماتیک کلاشنیکوف، تیرپرانی با یارق پنوماتیکی، رسانیدن کمک اولیه طبی هنگام حالت‌های فوق‌العاده، قوا آزمایی نموده هنر و مهارت خویش را نشان دادند. طوری که رهبریت گیمنازیوم اطلاع دادند باعث افتخار است که جوانان و نورسان چست و چالاک این بارگاه علم و معرفت هم در تحصیل فعالند و هم در ورزش پیش صف می باشند. روزهای نزدیک خواننده صنف دهم گیمنازیوم در مسابقه ولایتی پهلوانان نورس جای یکم را اشغال نموده، همچنین خوانندگان این مکتب در چندین مسابقه‌های سطح شهری و ولایتی و جمهوری و بین‌المللی اشتراک کرده سزاوار جایهای افتخاری گردیدند. اظهار امیدواری کرده شد که این نورسان برای فردای وطن عزیزمان همچون فرزندان فرزانه ملت خدمت ارزنده خواهند کرد. واقعا در این گیمنازیوم از فن آمادگی دفاعی حربی آموزگاری صاحب تجربه معیار میرسید واسطوف در کابینت مجهز گردیده برهوا درس‌های صفتناک داده محصلین را برای دفاع وطن و آینده درخشان آماده می‌نمایند. اعضای حکمان صلاحیتناک به دسته خوانندگان صنف 11B جای یکم، به دسته یکچنی صنف‌های در جای دوم و به دسته خوانندگان صنف 11A جای سوم را سزاوار دانستند. در چاره‌بینی ادانه سردار جمعیت مددگار مدافع شهر خوجند کاپیتان محیدین ترسونوف اشتراک و برآمد نمود. رقص‌های جالب و سرودهای دلنشین خوانندگان انجام بخش چاره‌بینی گردید.